سیز الله گولدورمه‌یین، قوی بو پولو ییغیم. سیزه قوربان اولوم. من بیر ده بوخ یئریم. نه کی واریملا خیرلیک ائله‌یه‌رم. سیزه قوربان اولوم. منیم او یاندا شرمنده ائله‌مه‌یین. بونون پولونو ییغاق. من اشتباه ائلرم. ساغ اولون. 70 مین. الله سیزه 110 مین، 70 مین. ایندی او نئچه‌دیر او پول؟ ایندی 42 میلیون 42 میلیون. ایندی اؤزون ده، نمنه‌ندیر، قارداش، دئگینن بونلار گؤرسونلر. دئ. قارداش، من 7 آیدیر یاتاجاغام. قیچیم هئچ اولوب، باخ. دایانامیرام، باخ. نه دستشویی‌یه گئدیرم. سورونور بیر طرفدن، دولانماق یوخدور. ائله قالمیشام یورغان دؤشکده. سیزدن فقط تقاضا ائله‌ییرم. سیز خواهشاً مسخره‌یه چکمه‌یین. بونلار دا ائله هامیسی ایشی گوجون اؤتوب، مندن اؤتوب. دوستلار، بو تختی همسایه‌لر گتیریب وئریب، سیزه قوربان اولوم. اول الله، ایکینجی سیزین اومودونوزا تختی گتیریب کی، بو گون بو پولو دوزلدک. بونو بعد از عمل گله یاتا بو تخته. باشدا دولاندان، اوره‌ییم سیزه قوربان. الله سیزی بیزده ده چوخ گؤرمه‌سین. یاشاسین آذربایجان میللتی. اوره‌ییم سیزه قوربان. یا علی دئیین، وورون گلسین ده، باشدا دولاندیم. بیر نفره ده، دوستلار، معلولدور. برقی فلجلر و برقی فلج دئییل. برقی ویلچر لازیم ایدی. او دا آتدیم کنارا، بو ایسته‌میرم من. دئیه‌رم، داداش، منیم ایشیم دئییل. چون او قدر دایرکت تهمت ووردولار کی، من بونونلا دا ییغیشدیریرام، قویام یئره. من چکه‌میرم، منیم اعصابیم چکمیر. سیزه قوربان اولوم، فقط بونا بو گونلوک کؤمکلیک ائله‌یین، بونو یورغان دؤشکدن قوتولاق. الله ایشینیزه نجات وئرسین، الله مشکلینیزی حل ائله‌سین. اللهین دا وئرمیشم اؤز اللهلیغین خاطرینه، 1000 تومنی ده 100 میلیون وئرسین. باشدا دولانیم، بو گون بونو یا علی دئیک، قوتولاق، اوندان سونرا ها واخت دئسز، گولدورمه بابتینده، تونی ماهی، اکسل، هامیسین من بیر اشتباه ائله‌دیم، دئدیم اکسل. دئدیم اکسل، بیلمه‌دیم. مفصل. مکسلدیر، دوستلار، مکسلدیر. الله فوق یئییم ها، الله باشیما دولانیم. مکسلدیر، من دئدیم اکسل. گئنه اشتباه دئییرسن ده. یوخ، ایندی مکسل دئییرم ده. مفصل. مکسلدیر، مفصلدیر. بودور، باخ، دوستلار. سیزه قوربان اولوم. یا علی دئیین، اوره‌ییم سیزه قوربان. بونو SMS-لرینیزده گلیر ان‌شاءالله. بودور، باخ. SMS نئچه‌دیر بوراجان؟ بودور، باخ. 43 میلیون. دوستلار، 43 میلیوندور، 26 میلیون گؤتورموشوک. چون وئرمیشیک نمنه‌یه؟ پروتز آلمیشیق دا، مفصل کی، طبیعی. پروتز آلمیشیق دا، مکسل آلمیشیق. پیا اونو دا گؤرست بورادا. یا علی دئیین، وورون گلسین، من بیر اشتباه ائله‌دیم ده، سیزه قوربان اولوم. من ده بو جاوان یانیندا خراب اولماییم. اللرینیز آغریماسین. بودور، باخ. 26 میلیون علی‌الحساب مفصلدیر، آی ساغ اول. بعد، حالا بیر مبلغ ایدی، احتمالاً آلالار. دئدیلر کی، بونو علی‌الحساب آلیریق. بو دا بورا کی واریز اولونوبدور. بو دا قوی، قوی، ائله بو، هه. آدی دا دوشور آخی، پیس ایشدیر. آدینی گرک سالمایاق. دوستلار، بو گوندن 26 میلیون او مبلغدن کی ییغیشمیشدی، بیز مفصله گؤره پروتزین تهیه ائله‌دیک، علی‌الحساب مبلغین واریز ائله‌دیک، تا این کی اونو تهیه اولونمایینجان دؤکتور وقت عمل جراحی‌سین وئرمیر. اونو تهیه ائله‌دیک، تا این کی بو بیریسی مبلغ کامل‌لشه، دؤکتورون ده مبلغی، مفصلین ده بقیه‌سی. بوراجان دا 43 میلیون واریز اولونوب. بو گردشه 110 میلیون پول نیازدیر. 110 میلیوندان ایندی 41 میلیون دا ییغیشسا، بو آغانین عمل جراحی‌سی و پروتزی کامل‌لشه‌جک. دوستلار، یا علی دئیین، سیزه قوربان اولوم. یا علی دئیین، لایوی یوللایین بئش نفره. آللاها خاطر، او کیمی سؤیوسوز اونون جانینا. باشلا، آها، گلدی، هه. 50 مین. 50 مین ده گلدی. آللاه 50 میلیون، 50 مین و 50 میلیون وئرسین. یازدی، 50 مین ووردوم. ساغ اولون. نؤکرم، قارداش، آللاه بالا ساخلاسین. گؤرست 50 مینی ده. آللاه شیفا نجات وئرسین. هه، 50 مین گلدی، باخ. بو دا 50. 50 مین، بو دا بیر دنه 50 مین. بیر دنه او ساعاتین دا 70 مین، بو دا ساعاتی. 10:58 دقیقه. بو دا 10:55 دقیقه. دوستلار، یا علی دئیین گؤرک، یا علی دئیین. باشدا دولاندیم، یا علی. دئیین. ان‌شاءالله بو پولا قوتولاق. منیم او یاندا، نئجه دئیرلر، شرمنده ائله‌مه‌یین. آللاه سیزی شرمنده ائله‌مه‌سین. سلطان، 1 میلیون زدیم. یوخ، 1 میلیون گلمه‌ییب. وورسالار گلر. قارداش، هوش مصنوعی ایله وورما کی، اصلی ایله وورما. هوش مصنوعی نئینیرم؟ اصلی ایله یازما. یاز بورادا، بیز ده گؤرک ده، SMS-ی گلسین. هوش مصنوعی ایله اولمور. شئی، ناقابل زدیم. کله‌نیز آغریمیر. نؤکرم، هانی گلدی؟ یوخ، ائله بایاق آخیری ایدی. 50 مینلر. دوستلار، اؤزونوز ده همت ائله‌یین. بیر آز مبلغ. اؤزونوز ده یا علی دئیین، یا علی دئیین. نفره 100 مین وورون دا، نفره بیر 50 مین، 100 مین وورون. شماره کارت بورادا پین اولوب، باخ قارداش، باشدا دولانیم. پول برای چی جمع می‌کنید؟ آی باجی، 2 ساعاتدیر بورادا دئییر. گئچ اوستورموش، سنه قوربان اولوم. بو مریضدیر، بونا ییغیریق. گیریب ایچری، یا الله دئمه‌میش، پولو برای چی جمع می‌کنید؟ مریضیمیز وار، باشیوا دولانیم. 200 زدیم، بو دوزدور. بلی، بودور، باخ. گؤرسن. ها، الله میلیون، 200 مینی وار، 200 میلیون. 1 میلیون دا وورولدو ها، 1 میلیون وورولوب. کیم ووروب؟ ایندی اورادا دئدیلر. سن اونو. والله بودور، باخ، گل. گلدی ده. بودور، باخ، 50 میندن سونرا 1 میلیون، دوز دئییر، هه، ووروبدور. 200 مین، ساغ اول، او 1 میلیون فیک ووران دا پیجی ایدی اؤزو ده. اولسون، ساغ اولسون. تصویر زادی یوخ ایدی. الله سیزین بالالارینیزی ساخلاسین. الله سیزه نجات وئرسین. 44 میلیون 300 اولوب. بو دا نئچه؟ هشت، نمنه؟ 55 مین. 50. بودور، باخ، اوچ دنه بئش. یوخ، 55 مین. 55 مین. بو دا 50 مین، ساغ اولسون. 55. 100 مین، الله سیزه نجات وئرسین. یا علی دئیین گؤرک بیر. باشدا دولاندیم. اوستا، اؤزون ده دئ ده، داداش، سن ده اؤزون ده دئ ده، آبی. الله هامیمیزدان راضی اولسون، میللت آذربایجاندان. آبی، یورغان دؤشکدن قوتولساز، تورکوسو، او دونیازی دا آلیبسیز، بو دونیازی دا. چونکی من ده یازیغام دا، 7 آیدیر بئله‌یم. من ده ائله سیزه تای سؤیونورم، گئدم بیر ائشیکده ایش ایشله‌یم. دا گلیب الیمی آچمایام سیزین کیمی جماعته. من ده سؤیورم گئدم ایشه. دوستلار، گلیر ها SMS-لر. 200 مین، 200 مین تومن ده گلدی. خواهش ائله‌یم، همت ائله‌یین. یاشاسین اردبیل اوشاقلاری. ساغ اول، اللرین آغریماسین. 200 مین تومن ووردولار. الله گوزل ده بو مبلغی واریز ائلرلر و کؤمکلشرلر تا بو مبلغ ییغیشار. بیر دانا دا او سؤیونماغیمیز اولار. سنین لایوا گلماغین بیزی چوخ سؤیوندوردو و آی دوستلار، او نفرلر کی، سمیه جانلا آجعورین موضوعسون بیلیردیلر و سمیه جان و خانواده‌سینین اوره‌یی سینمیشدی آجعوردن. آجعور ده ساغ اولسون، عذرخواهلیق ایسته‌دی بابت او سؤزلر کی، او خانواده‌نین اوره‌یین سیندیرمیشدی. اونون موردینده عذرخواهلیق ایسته‌دی و بیزلر ده دانیشدیق سمیه جانلا و خانواده‌سی ایله. من سمیه‌نین آیاغین توپراغی‌یام، شخصاً. سمیه سنین نمنه‌ندیر؟ باجیم. والسلام. باجیسیدیر. من سمیه‌نین آیاغین توپراغی‌یام، شخصاً. واقعاً، واقعاً سمیه جان، کئف ائله‌ییرم بورادا سن. عشقیمزان ده باجیمدیر. والسلام. هه. چوخ چوخ خوش گلمیسن. فعلاً اوتانیر. بعد من ایندی، من ده اونون باجیسی‌یام، سمیه ده اونون باجیسیدیر. بعد فعلاً من باجی بورادا بیر میانه‌گری ائله‌ییم. یاریم دنه بیر سو وئریرسن. سمیه جان، من لایویندا، جعورین لایویندا ایدیم ایکیمیز. ده قرار ایدی، من لایودا دئدیم کی، من واسطه اوللام، ولی بیر شرطله کی، باجی و عذرخواهلیق و دوستلار کی، پیشقدم اولدولار بو موضوعا و عذرخواهلیق ایسته‌دی. چوخ، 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 چوخ SMS-لر گلیر بای. سمیه‌نین قدمی دوشدو ها. سمیه، قدمی وار، هر یئری وار، قوربان اولوم. ها، آی ساغ اول ها. سمیه سمیه جان، لایویمیزا گلسن، بیز لایوا گتیرک سنی. بعد، اگر بیزیم اینترنت ادا وئرسه، بیز لایوی قطع ائلریک. سن آچارسان، بیز گلیریک سنین لایویوا. آها، گلدی. 100 مین. دوستلار، سمیه منیم باجیمدیر. سمیه‌نین عشقینه، منیم عشقیمه پول وورون. اللرینیز آغریماسین. بو مریضه خاطر، آللاها خاطر، دوستلار، سیز آللاه. بو گون بونو بورادان گؤتورک. او پول گرک نئچه اولا، آ خانیم آقاپور؟ 84 میلیون گرک اولا. نئچه اولوب؟ 45 میلیون. 45 میلیون 400. دوستلار، 40 میلیون خورده پول لازیمدیر. یا علی دئیین. سمیه وورون گلسین اوسته. آی، بوراخ، بوراخ، گل. هه، گلیر. یا، اوتاناجاغیم وار. یوخ، اوتانما. گل، دانیش دا. یاخشی. اوتما، سمیه. یوخ، اول، او جور یوخ، اولده بیرین ووراندا پین اولور. گرک بیر آیریسین ووراسان. گؤردون، پین اولور، اولده پین اولور. و بونون دا آشاغییا سمیه ووراق. گل، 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 گل. گل، بو جور گلین. یازیب دا گتیرین. اینگیلیسی یار اونو. سلام. سلام، سلام سمیه جان. نئجه‌سن؟ ساغ اول، قوربانام، ساغ اولون. سیز نئجه‌سیز؟ من باش وئردیم پیس وضعیتده. ها، ایشدن تازا چیخمیشام، باغیشلایین. گؤزل هر جوره گؤزلدیر، باخ. باشیوا دولانلام. جعفر، سلام، نئیله‌سن، یاخشیسان؟ باشیوا دولان. مرسی. واقعاً، واقعاً کئف ائله‌ییرم اورکدن ها. سن لایوداسان، جعفرین لایویندا و بیزلرین سؤزون یئره سالمامیسان، چه سن، چه خانواده‌ن. واقعاً خانواده‌وین الیندن اؤپمه‌لی‌ییک و بیز اؤزوموز قراردی ایندی بیر هفته، 10 گون ایچینده ده گئده‌جک ماما، باباوا الله رحمت ائله‌سین، ماماوینان قارداشلاریمین خدمتینه. باشیوا دولانام، چوخ ساغ اولون، قوربان اولوم، ساغ اولون، تشکرلر. چوخ ساغ اولون. سلام سمیه باجی، اینستا سمیه قوربان. ابوالفضل. باشینیزا دولانام، دوستلار. جعفر، فهیم خانیم، فامیلیزی چاغیریم، یا آدینیزی، مسئله‌سی یوخدور. فهیمه خانیم، باشیوا دولانام. من گئدیرم، یولدایام، هه؟ جانیم؟ یوخ دا، او هله فعلاً تزه‌دیر دا، او بیردن-بیره حذف ائله‌ینمرم. هه، یاواش یاواش. فهیمه خانیم. دئییرم، جانیم. یوخ، پیجیم هئچ دئییرلر، دوستلار، اوسته‌دیر. من یولدایام، دئییرسیز، گئت. جانم. یوخ، بابا، پیجیوه قوربان. من سنین پیجینی نئینیرم؟ من اؤزوم، اؤزوم، یوخ، ائله اؤزون گلیرسن، ایفتار یارالدیبسان. اوسته‌دیر اؤزون. یوخ. سمیه، ائله بو، بونو والله من، بابتی بو کی، بو گون بونو محله اوشاقلاری دئمیشدی منه. سمیه، اوتانیرام، اوزووه باخام. گئچدی، نییه؟ ابوالفضل. دئییرم کی، ها، اوره‌ییم من ائله‌میشم، او، اؤزومون. من سمیه‌نین آیاغینین توپراغی‌یام، ابوالفضل. هه. جعفر، جعفر، کئچمیشده قالدی، اونلار بوشدا گئتسین ده، آدام، آدام هه دا، بو. سمیه باجی. دئییرم، قلبیوه دیمیشدیم دا، آدام نه ایستر قلبینه دیمز، سن منیم باجیمسان، هه؟ سمیه، باجی دئییم ده، دئییم بئله. هه؟ کثافت، منه دئیه‌جکسن، باجی دئیه‌جکسن دا، اؤکوز. هرحالدا باغلامیشیق دا، اوتور دا. هه. ایندی بونو ائله بیل وار. جعفر، خانیم. لازیمدیر. والله، سهو ائتدی جعفر. دئنن جعفر، گئدیرم ائوه، 5-10 دقیقه‌یه گلیم. یوخ، 15 دقیقه‌دن سونرا گلیم. یولدایام. گتیره بیله‌جکسن اوسته. نه جور؟ یوخ. یوخ، یوخ، من ریپورتام، منیم لایویم آچسام، بیرینی اوسته گتیرنده تصویر قارالیر. ائله کی، حسن ایلدیریم یازیب پیوندتان مبارک. باشیوا دولانیم حسن. بونون آغزینا باخ، گئدیم ائوه، گئدیم ائوه. ائله سیز لایودا قالین، من گئدیم ائوه گلیم. یاخشی، یاخشی، باشیوا دولانیم. گئدیرم بیر 15 دقیقه‌دن زاددان سونرا گلیرم. قوربان اولوم فعلاً. باشیوا دؤنوم، خداحافظ. خداحافظ. دوستلار، شادلیقدیر ها بو گون. بو گون بونلارین باریشماغینا گؤره بیر شیرینی پولو. سیزین توسطونوز. دوستلار، هه، دوزدور. الله خاطری بیر شیرینی پولو وئرین. بابا، جعفرله سمیه بیر ایل ایدی، کوسولو ایدیز، هه؟ بیر ایل ایدی دا. یا بو بیر ایله جعفر ترله‌دی، سن بیل الله. شیرینی پولولار وورون گلسین. ائله بیر جعفره بیر داش، بیر قوزو شیرینی آلین. دوستلار، ایندن بئله دئییب گولمه دیزدندی، ابوالفضل. ان‌شاءالله، ان‌شاءالله. ایندن بئله دئییب گولمه دیزدندی. یا علی دئیین، نفره بیر 200 مین، 100 مین، اللها خاطر، بالالارینیزا خاطر. اللها خاطر، ننه‌زه خاطر، سیز الله. باریشماغینا خاطر. بونو بیر سؤیوندورک، بو ائودن چیخاق. صاباحدان سمیه ایله قووغا یارالداجاق ان‌شاءالله. ان‌شاءالله، ان‌شاءالله. اللها خاطر بونا بیر یئتیشین، سیزه قوربان اولوم. خوشحال شدم نفره 50 مین، 100 مین. آشتی شما دو نفر. چوخ سؤیونوروک. 40 میلیون پول لازیمدیر. بالالارینیزا خاطر، اللها خاطر. سمیه‌یه خاطر، بیزیم باریشماغیمیزا خاطر. نفره بیر 50 مین، 100 مین محبت ائله‌یین، بو جاوانی بیز یئردن گؤتورک. سیزه قوربان اولوم. یاتیب یئرده، ان‌شاءالله مدرک اوزو ایله، ابوالفضل حقی بورا، یعنی فیلم اوینایان الله بالاسینی اؤلدورسون، ایناندیریر. الهی آمین. سیزه قوربان اولوم. یا علی دئیین بونو، بو نمنه، بو یورغان دؤشکدن گؤتورک. به عشق آذربایجان میللتی، نؤکریم. دوستلار، بو گون خاص گوندور ها. بعد از بیر ایلدن سونرا سمیه گلیب لایویمیزا و باریشیبلار. اول الله، ایکینجی جعفرین اؤز عذرخواهلیغی کی، معذرت‌خواهلیق ایسته‌دی او خانواده‌دن و سمیه‌دن و بیزلر ده، من و نئچه دنه دوستلار کی، واسطه دوشدوک تا اینکه بونلار باریشالار. آللاهین لطفو ایله باریشدیلار و ان‌شاءالله فرصت مناسبده ده ان‌شاءالله بو قارداشیمیزین عملی ده حل اولسون. گئده‌جک آناسی‌گیله، سمیه جان، ائوینه گئده‌جک و اورادا دا لایو قویاجاغیق. دوستلار، یا علی دئیین. بودور دا. اس‌ام‌اس‌لر گؤرسک. 45 میلیون 900. یا علی دئیین، اس‌ام‌اس‌لر گؤرسک کی، ان‌شاءالله وورورلار ها. دوستلار، ساغ اولون. 100 مین، 150 مین، 100 مین واریز ائله‌میسینیز. واریزی 45 میلیون 900. الله سیزه نجات وئرسین. یا علی دئیین، گؤرک نئینیریک. بو گون بورادان قوتولاق، ساغ اولون، ساغ اولون. صاباحدان دلخوشلوق ائدک، اوزونوزو گولدورک. الله اوزونوزو گولدورسون. دوستان، اونایی که می‌گن فارسی صحبت کنین، دوستان، یه جوونی اینجا هست که دستشو دراز کرده به سوی شما دوستان. گؤتور بابا، یالاندان دئییر. او کیمدیر، داشدیر آدی؟ ای، یوخ بابا، مولسون دئییریک دا، یوخ، مولسون. فارسی اؤزو بیلیر، بیز دانیشامیریق، اونا گؤره یالاندان او شئی ائله‌ییر او. سنه دئمیر کی، منه دئییر. 2 میلیون ووران واردی. اللری آغریماسین. بودور باخ. باخ، قارداش. ساغ اول. سنه قوربان اولوم. 300 مین، 2 میلیون. الله سنین 2 میلیونووا 100 میلیون وئرسین. باشیوا دولانام. 99 مین. به، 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 به. 2 میلیون ووردو، نئچه اولدو پول؟ ایندی 46 میلیون 300. 46 میلیون 300. الله سیزه نجات وئرسین. یا علی دئیین، بو گون بونو یورغان دؤشکدن قوتولاق. دوستلار، واقعاً بو گون خوش گونوموزدور ها. هم بو قارداشین پولون ییغاجاغیق، سیزلرین کؤمکلیگی ایله و بیز سؤیونه‌جه‌ییک. همین کی، سمیه جانلا آجاور باریشیبلار و بونلارین شادلیقلارین، بو قارداشین سؤیونماغینان باهم توتاجاغیق. یازیبلار کی، «آ جعفر، باید شیرینی بدی.» بو گونلریم، ان‌شاءالله سیز شیرینی پوللاری وورون. ان‌شاءالله بیر گون ده آجاور شیرینی وئرر. آی ساغ اول، هه. الله سیزه نجات وئرسین. شیرینی آچیب اوینارام سیزه ده. لایو آچارام، اوینارام سیزه. بیلمیرم کی، چاغیریرام. ان‌شاءالله لایولار دلخوشلوق اولاجاق ها. شادلیقلار اولاجاق. بو گوندن بو قارداشین الیندن توتاق. تشک برمودا 5 میلیون زد جعفر. 5 میلیون وورولسا، بورادا بلافاصله اوتوراجاق حسابدا. باخین، 50 مین، 100 مین، 99 مین، 2 میلیون. همیشه کؤمکلیک ائدیر. عیب یوخ، الله اوندان راضی اولسون. ولی فعلاً واریز اولونماییبدی. یا علی دئیین، باشدا دولانین. لایوی پایلاشین، لایوی اللها خاطر پایلاشین. بیز بو جاوانی یئردن گؤتورک. سیزه قوربان اولوم. دوستلار، برنامه‌ی آپلا به هیچ عنوان مبلغ واریز ائله‌مه‌یین. او بیریسی برنامه‌لرله. بلی. قوی توضیح وئرسین ده آجاور. آجاور، هانسی برنامه ایله وورماسینلار؟ آی، من نه بیلیم. آتدی، داتدی، بیلمیرم کی، وئر من اونو اؤتور، آل بو دادی. قوی بونو گؤسترک، بو دا ائوه چیخیب. اؤزون گؤسترسن، هه. اؤزون دئ ده، قارداش، دئییرسن، سنی باشیوا دولانام. 2 میلیون زدم. الله شیوا نجات وئرسین. ساغ اولون، اس‌ام‌اسی گلدی. الله، قارداش، 2 میلیونووا 100 میلیونلار وئرسین، نؤکریم. دئگینن. میللتدن فقط خواهشیم اولدو، منیم بو یورغان دؤشکدن قورتولسون. من جانا گلمیر. سیز بیلین اول. 7 آیدیر یورغان دؤشکده‌یم من. دوستلار، سن الله فقط به خاطر امام حسین. بو جاوانی بیز ایسته‌میریک آغلاماغینی گؤرک. بیز ایسته‌میریک. بو جاوانین دا غرورو واردی. سن الله پول واریز ائله‌یین. 100 مین، 200 مین سیزه بیر پول دئییر. بونون بو بؤیوک مشکلین سیزین الینیزله حل ائله‌یک. 100 مین ووردولار، ساغ اولون. قارداش، 100 مین ووردون. الله شیوا نجات وئرسین. الله اوره‌یین مطلبین وئرسین. فرض ائله‌یین، بو دا اعدامی‌دیر. داها 6 میلیارد، 7 میلیارد ییغیشیر. بو دا 7 آیدیر یورغان دؤشکده‌دیر. سیزه قوربان اولوم. 40 میلیوندور، باخ. 40 میلیون خورده پولدور. نفره 100 مین وورسا، بونون پولو دوزه‌لر، بو دا قویا گئدر ایشینین دردینه. اللرینیز آغریماسین. من سیزین قورخوزان بو ابوالفضلین اعدامی‌لره گئتمیرم. دئییرم ها، فالوورلرین بعضی‌لری ناراحت اولور. سیزین قورخوزان اعدامی‌لره گئتمیرم. گلمیشم، مریضدیر، جاواندیر، سوبایدیر. بو ائوه اجاره وئریر، ابوالفضل حقی اجاره وئریر. بودور باخ. اجاره‌نامه‌سی ده، دوستلار، بودور باخ، ننه‌م جانی. اجاره وئریر. بو تختی ده همسایه‌لر گتیریب قویوب بورا کی، ان‌شاءالله عملدن چیخدین، یات بوندا. دؤشه‌یی زادی یوخدور، بو دؤشه‌یی آتاجاغیق اوستونه. دوستلار، گؤرورسونوز. الله خاطر لایوی پایلاشین. فرض ائله‌یین، بو دا اعدامی‌دیر. نه اولار؟ فرض ائله‌یین، قارداشینیزدیر. 100 مین، 100 مین، ساغ اولون. الله سیزی معطل قویماسین. باشدا دولانلام، اوره‌ییم سیزه قوربان. فرض ائله‌یین، بو دا تختی سیزین، اول الله، ایکینجی سیزین امیدینیزی آلیبدی. بو گون بو پول ییغیشا، هئچ کیمی ده یوخدور. ننه ده، ابوالفضل نه ننه‌سی وار، قرآنیم عزیز حقی، نه ننه‌سی وار، نه دده. نه دده‌سی وار، اؤلوبدور. تک قالیر بورادا. کؤمکلیک ائله‌یین، گئتسین بازاردا بیر دست‌فروشلوقدان زاددان ائله‌سین، خرجین چیخارتسین. باشدا دولانیم، اوره‌ییم سیزه قوربان. نه بیر خیال اول دا، گولمه‌یی ییغیشدیر، سنه قوربان اولوم. اللرین آغریماسین. 30 مین، ساغ اول. دوستلار، یا علی دئیین ده. یا علی دئیین، بونو بو گون بو یورغان دؤشکدن قورتولاق ان‌شاءالله. سمیه ده گلیب. در حد توانی، الله دا بیلیر، یئر ده بیلیر، گؤی ده بیلیر، میللت ده بیلیر. ان‌شاءالله سیزی گولدوره‌جه‌یم. او انرژی کی وار گونده سمیه ایله کی وار، سمیه ده ائله سیزه خاطر ها، فقط گلیب. به عشق مردم آذربایجان، به عشق تورک میللتی گلیریک، فقط سیزی گولدورک. سیز ده بو گون یا علی دئیین، همت ائله‌یین. الله بو بیرلیگی الیمیزدن آلماسین. همت ائله‌یین. ان‌شاءالله بونو یورغان دؤشکدن قورتولاق. صاباحدان لایولاریمیزی باشلایاق. الله بالالارینیزی ساخلاسین. الله سیزه نجات وئرسین. بو مقصد، یئنه چیریخدیم. مقصد دئییل. مفصل. مفصل. بو دوستلار، 30 مین، 100 مین، 500 مین، به، به. الله. 200 مین، 30 مین، ساغ اولون، دوستلار. الله سیزدن راضی اولسون. نئچه برابرین ده زیندانینیزا قئیترسین. نؤکرم آی برمودا، باشیوا دولانلام. گئنه سن دانیش دا، بلکه یازیقلار گلدی ووردو. دوستلار، لایویمیزی پایلاشین. ابوالفضلی هره ایکی نفره یوللاساز، 40 نئچه قالیر؟ ایندی 49 میلیون 800 پول وار. 110 میلیون بونون عملینه نیازدیر. 110 میلیوندان 48، 49 میلیون پول واردی و بیر دنه ده 26 میلیون علی‌الحساب پروتز آلمیشیق بیله‌سینه. ایندی حدوداً 40 میلیوندان آز کمدیر دا. دانیش، قارداش، دانیش. من فقط سیز بیلین، اول بو یورغان دؤشکدن قوتولوم. من 7 آیدیر بورادایام، من 7 آیدیر. بئلیم یارا دؤیدوب منیم. خواهش ائله‌ییرم. من جانا گلمیشم، باخ. آتی اول ائله بیل لایودا یازیب تؤشک برمودا کی، تؤشک وئریرم من. تؤشک وئررسن، الله شیوا نجات وئرسین، آی برمودا. تؤشک وئرسن، عاجیزانه ده قشنگ خواهش ائله‌ریک. الله هر نه شرایطده دئسن، او شرایطده ده سندن تشکرلوک ائله‌ریک. الله بالا ساخلاسین. اوره‌ییم سنه قوربان، آی تؤشک برمودا. اوره‌یی بؤیوک اینسانسان، هر شئیه کؤمکلیک ائله‌ییرسن. الله شیوا نجات وئرسین. دوستلار، بو دوستوموزون حالی خراب اولدو، آغلاییر. ابوالفضل حقی آغلاییر. باشدا دولانیر، تک قالیر، هئچ کیمی یوخدور. محله اوشاقلاریندا بورادا چوخو تانیییر هامینی. تازه جاواندیر، اؤزو ده بیلیرلر، یالان دانیشمیرام من. اؤزو ده بیلیرلر کی، جاواندیر، گؤرستمیرم. شاید گؤرستسم، محله اوشاقلارینین چوخو تانیییر. غرورو سینیر. اوره‌ییم سیزه قوربان. اؤز محله اوشاقلاری بورادا لایودا باخیرلار. اؤزلری ده تانیییرلار کی، من بورادا سیاست، میاست ایشلدن یوخدور. بورادا اول الله، ایکینجی سیزین امیدینیزه گلمیشم. شماره‌کام پین شده، چرا می‌خواهین؟ دوز دئییر دا، باجی قارداش، سیزه قوربان اولوم. شماره‌کات گؤرسنمه‌سه، لایودان چیخین، گیرین، دوباره گؤرسنسین. باش اوسته، یئکه کون دؤورو بنده‌دیر، آی دؤشک برمودا، سنه قوربان اولوم. منیم باشیم اوسته، صاباح گتیررسن، قویارسان بورا، ان‌شاءالله فیلمین ده گؤتوروروک. یا، نه شرایطده دئسن، او گؤزللیکده ده سنن بورادا تشکرلوک ائده‌رم، الیندن اؤپرم. الله سنی آذربایجانا چوخ گؤرمه‌سین. آی دؤشک برمودا. صاباحلاما امکانی اولسا، اصلاً اوجوزدوسون گلدی. باخ، هئچ دئمیریک سنین اؤزووه ده چوخ ضرر وور. اوجوزدوسون گلدی. بیرین قویاق بورا، بو یاتسین اونون اوستونده. ان‌شاءالله عملدن سونرا الله بالا ساخلاسین. بئله یئر یوخ. سنه قوربان اولوم. من کیم وار؟ سیز بیرین دئیین، من گتیریم. من او جور خبر. دوستلار، بلاگر ده نفراتی پول ووراجاق. ائله همان بلاگرین بیری اوتوروب سیزینله صحبت ائله‌ییر. همان سیزلر ووراجاقسینیز او بلاگرین ده فالوورلری سیزلرسینیز. یئنه ده دانیش. کاش دا ایسته‌میرم او جور آغلاماغا من گؤره. سن الله. آمین. سن الله. اصلاً، دوستلار، خواهش ائله‌ییرم. واقعاً من اصلاً راضی دئییلم بو وضعیتده. گلمیشیک بو جاوانا کؤمکلیک ائله‌یک. ولی دردین ائله بیل چوخالدیریق. دانیشدیریق، ناراحتچیلیق چکیر، آغلاییر. خواهش ائله‌ییرم، بیر ال-اله وئرین، ائله بیر مبلغ دئییل. ال-اله وئرین، بو مبلغ قوتولسون خواهشاً. 200 مین، 100 مین، ساغ اولون دوستلار. اللرینیز آغریماسین. دوستلار، واقعاً بورادا من اوره‌ییم کباب اولور کی، بیر جاوان بیزیم یانیمیزدا آغلاییر. بو جاوانین غرورو واردی. سیزین بو 100 مینلرینیزله مین بؤیوک مشکلی حل اولاجاق. قارداش، بو گونلریم ییغیشیب قوتولاجاق، باخ، سن الله آغلاما. پروتزون ده علی‌الحساب مبلغین وورموشوق و آماده ائله‌ییبلر اوتاق عمله گؤره. نگران قالما. ان‌شاءالله بو گونلرده ده مردمون همتی ایله بو پول کامل‌لشه‌جک و صاباح دا بیریسی گونده بستر ائله‌یه‌جه‌ییک. ساغ اولون دوستلار. 500 مین، 100 مین، 500 مین، 100 مین. دوستلار، دانا به دانا هامیمیزدان تشکر ائدیرم. چه او نفری کی 45 مین پول ووروب گلمیشدی ایندی. چه او نفری کی 55 مین ووروب، چه او نفری کی 500 وورور، 1 میلیون وورور، 2 میلیون وورور، 30 مین ووردولار. بو 30 مین، 20 مین وورانلارین شاید ائله موجودی‌لری بودور ها. واقعاً بونلارین ارزشی چوخ چوخدور کی، بو آز مبلغلری اولا-اولا گلیرلر سهم اولورلار. نیت مهمدیر. مهم او مبلغ ده، او نیتی کی توتوسوز و سهم اولوسوز بو جاوانین کؤمک اولماغینا، عمل اولماغینا، بو چوخ مهمدیر. دوستلار، واریزی‌لری توتورام، اؤزومو توتمایاجاغام. بیر 10 دقیقه بیر جور ساخلاییرام. سن الله همت ائله‌یین، لایوی پایلاشین. ساغ اولون. 100 مین، 200 مین. 51 میلیون 900 پول ییغیشیبدی. دوستلار، ساغ اولون. 110 مین. 100 مین. ساغ اولون. هر کس کی ایندی وورا بیلیر، ایندی. دئییرلر سحر شاید ووراق. هر نه جور سؤیوسوز. جعفر جان، خانم آقاپور چه نسبتی با شما دارن؟ توضیح وئر آقای جعفر آقا. چای ایچیر، اجازه وئرین، چای ایچسین، صحبت ائله‌سین. 100 مین، 200 مین. یعنی دئییر. بلی. ایندی 52 میلیون 500 مبلغ وار. دوستلار، سیزه قوربان اولوم. یا علی دئیین، بیزه قالمادی ها. 30 میلیوندان آز قالیر، هه. ان‌شاءالله. دوستلار، بیزه قالمادی ها، باشدا دولانیم، رحیم سیزه قوربان. موضوع بودور کی، قارداش، بیر دنه مریضیمیز واردی، 110 میلیون اونا مبلغ نیازدیر، اونا پول ییغیریق. تا گئده تعویض مفصل، اجاره‌دیر، بورانین مبلغینده. آللاها آند اولسون، اؤزونون توانیندا یوخدور، حتی بورانین اجاره پولوسون وئره. بیر بالاجا بیر یئردیر، بورانی اجاره ائله‌ییبلر. دوستلار، آشنالار، همسایه‌لر کؤمکلشیب. اؤزونون ده وضعیتی بیر وضعیتده‌دیر، دانیشدیریق، آغلاییر. واقعاً چوخ ناراحتام. من ایسته‌میرم بو جاوان آغلایا بو وضعیتینه. قارداش، حل اولور، نگران قالمایین. ان‌شاءالله SMS گلیر. دوستلار، بو گون نمه‌ده سمیه جان گلیر لایوا، جعفرله سمیه باریشیبدیر. لطفاً بونو، بونلارین باریشماقلارینا بیر شیرینی پولو همت ائله‌یین ده. ایندی گئتدی، لایودان یئندی، 10 دقیقه بیر ربع سونرا گلیر. نؤکرم قارداش، الله شووا نجات وئرسین. الله بالالاری ساخلاسین. آللاها گؤره بونو بیر یولدان دوشمکدن قورتولاق. بیزه قالمیر ها. ابوالفضل حقی همت ائله‌سز، 7 میلیاردین یانیندا هئچ بو بیر توک ده دئییل، باخ. باشدا دولانیم. یا علی دئییم، بیر 30 تومن زاد قالیر. بونو جمعله‌یک. خلاصه، خانیم آقاپور، خلاصه نئچه قالیر؟ نمنه قالیر؟ یا علی دئییم، جمعین ده گؤر. 53 میلیون. هه. 31 میلیون دا ییغساق ان‌شاءالله. 100 مین. سن ده دانیش دا، قارداش. بیر بالاجا دانیش، آغلاما. حل ائدیب ها سنین پولونو، آغلاما. دئ. ابوالفضل حقی، آغلاما. پولون سنین اول الله، بو آذربایجان میللتی قویماز، باخ. امام حسین حقی نه جور آبریمنان اوینایارلار، بو پولو ییغیب وئره‌جم من سنه. نه جور تهمت وورارلار، یئنه بو پولو ییغیب وئره‌جم سنه. اول الله، بو ایکینجی مردمون گوجونه. آغلاییب ائله‌مه. منیم اؤزومه ابوالفضلی دئمیرم، ناراحت اولارسان. مین جوره تهمت ووروبلار دایرکتیمده. دئمیشم اولسون، آیا الله وار، رحمی ده وار. هئچ زاد ائله‌مه. من، الله بیلیر کی، من بو ایشی دوزوندن گؤرورم. اللهین یانیندا خراب اولماییم. آغلاییب ائله‌مه. بو جماعت ان‌شاءالله پولو ووراجاقلار. سیزه قوربان اولوم، دوستلار. یا علی دئیین، بونون بو پولون مراد قوتولسون، گئتسین. باشدا دولانیم. وارث گؤت، سیزه قوربان اولوم. یا علی دئیین، لایوی پایلاشین. بالالارینیزا خاطر، بو قارداشیمیزی فرض ائله‌یک منیم قارداشیمدیر، یا سنین قارداشین. سیز الله، لایوی یوللایین بئش نفره. سیزه قوربان اولوم. بو لایوی، منی شهرت‌باز دئیه‌رم، شهرت‌بازدان دا آجیغیم گلر. بونو دا شهرت‌بازلیغا آچمامیشام. اللها خاطر آچمیشام کی، گلیبلر قاپیما، زنگ ووروبلار کی، بیر دنه مریض وار، دئمیشم، ها، نه اولور، گئدک ده. اگر بو اینستادیر، ایندی نه دئییم اولسون، الیمدن گلیر، گئدک. دئییبلر، بابت بو کی، خانیم آقاپورون کیم قویموشام بورا، منیم اؤزومه شخصاً دئییبلر، سنین نه حقین یوخدور اؤز شماره کارتی قویاسان، نه حقین یوخدور مریضینکین قویاسان. گئتمیشم، الله خانیم آقاپورون دا بالاسینی ساخلاسین، دوستلار. ساغ اول. بورادا لایودا دئییرم ها. بورادا اداره آدام دا وار. هامیسینین دا یقین توپراییم. منیم اؤزومه دئییبلر. دئییبلر ها، سن، چون دوز ده دئییرلر. دوز ده دئییرلر ها. من اونلار اوچون تقصیر بیلمیرم. هله بیر شماره کارت قویوب پول ییغیر. منیم اؤزومه دئییبلر، سنین ها، حقین یوخدور نه مریضین شماره کارتینی قویاسان، نه اؤز شماره کارتینی. بلی، بو نه مؤسسه تاپ گونن، قوی اورا، سنله هئچ کیمین ایشی اولماز. دئمیشم، آغا، من اللها گؤره بو قدمی آتیرام، دئییب، مسلسل خیر اولا. مسلسل خیر. مجوزی اولا. مجوزی وار. بو خانیمین دا مجوزی وار. ائله هله کی ده، ائله آدام وار، میلیاردلار خرجله‌ییب بیر دنه بو جور مجوز آلا، آلانمیر. من ایشین ایچینده‌یم، ناموس زهره آند اولسون، آلانمیر. چون نییه؟ ایشینده چی وار اونا گؤره. هر آداما وئرمزلر. سیزه قوربان اولوم. یا علی دئیین، باشلایاق. نئچه قالدی؟ 53 میلیون 900 واریزیمیز وار. او اولاجاق 85 میلیون. 53 میلیون 900. هه، تقریباً 30. گده، بو مسلسلی دئدیم، تامام. گیرشورلادی مسلسلینه. مسلسل. مجوز، مؤسسه. دوستلار، آقا جعفر کی، منیم ایندی بورادا شماره کارتیمی قویوب، منیم دئییل، مؤسسه‌مین شماره کارتیدیر. او مؤسسه کی، مجوزی واردی. اؤزو ده تحقیقه منن گلیر. اؤزو ده نفراتی کی، آقا جعفره دئییرلر، «بیزه کؤمکلیک ائله.» آقا جعفرین واختی یوخدور تحقیق ائله‌یه. اونلاری نفرلری دئییرلر، بیز تحقیق ائله‌ییریک. پوللاری گؤرست، پوللاری گؤرست، هه. هر کیمین ده واقعاً او کسین کی، بلی، بو گون نمه 100 درصددیر، کؤمکلیک 100 درصد نیازلی، خانیم آقاپورون پیجین فالو ائله‌سین، بو دا پین ائله‌میشیم. خانیم آقاپور یا اؤزو کی، یا نفراتیندان یوللاییر. من چکیلیرم کنارا، ولی خانیم آقاپورو اؤلونجن حمایت ائدیرم اونا گؤره. ساغ اول، آقا جعفر. من ایسته‌میرم، من چکیلیرم. منیم حسابیم چکمیر، گرک بیر تهمتی وورا، یا سؤز دئیم. سیزه قوربان اولوم، یا علی دئیین، به، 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 به. بیزه قالمیر ها، دوستلار. ابوالفضلی هله اوچ نفره، دؤرد نفره لایوی یوللایین، گلسینلر. دوستلار، آقا جعفر او قدر دئدی، مبلغ آز واریز اولوردو، بو قارداشیمیزین مشکلی حل اولموردو. اونا خاطر حتی آقا جعفرین اؤزو ایله بیر نفرین ویلچر برقی نیازی وار. طرف بیر جاوان قارداشین دوز اووا دانیش. جاوان، ایسته‌ییرم واریزلر گؤره‌لر. هه، یعنی دئدیم. بیر جاوان قارداشین کی، اونون دا 1 میلیون دا او تئجینی گؤر کیم ووروب. دوزون دئدیگیم ده، ایندی ووردولار دا. 1 میلیون 200 مین، 50 مین. یا، واریزلر بیچاره، اونا کیم، به، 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 به. ساغ اولون، قارداش. الله جاوانلیغینیزدان بهره‌مند ائله‌سین. یا علی دئیین، نؤکریم. الله 100 مینیزه، 200 مینیزه میلیونلار وئرسین. اونو آخیردا ان‌شاءالله. دوستلار، آقا جعفر بیر دنه فیلمیده ده وار ایدی. اؤزو ایندی پشمانلامیشدی، لایودا دا دئدی. دئدی ده او ویلچر برقینی ده من دئمه‌یه‌جه‌یم. چون دوستلار هره‌سی بیر سؤز دئییر، ایسته‌میرم هئچ من ده کؤمکلیک ائله‌یم. بعضی نفراتا کی، واقعاً نیازی واردی. دوستلار، خیر ایشه گلک متله یاتمایاق، خیر ایشه ال-اله وئرک. بعضی آداملار واقعاً نیازمندیدیرلر. اونا کؤمک اولاق، تا این کی، مشکلی حل اولسون. به، به. الله سیزه نجات وئرسین، دوستلار. یا علی دئیین کی، علی رئیسیمیزدیر. دوستلار، بو واریزیمیز ان‌شاءالله قوتولسون. هر کسین توانیندا وار، بیر دنه ویلچر برقی آلا، بورادا بیله‌میزه اطلاع وئرسین. او جاوانی کی، MS واردی، اونا دا ویلچر برقی آلمالی‌ییق. نئچه ایللردیر، 15 ایلدیر MS وار، ائشیگه چیخانمیر. کؤمکلشین، یا مبلغلری وورون، بورادا ائله مبلغ یوخاری اولسون، ائله اونا دا ویلچر برقی آلاق، اؤزوزه ده گؤرسدک. یا دا کی، ائله بونون مبلغین ییغاق، ان‌شاءالله، ان‌شاءالله بیر نفر چیخار، دئیر ویلچر برقی ده مندن. تشک برمودا کیمی کی، بویوردولار کی، تشکی من وئریرم بو عزیز قارداشیمیزا. دوستلار، واریزی دایاندی ها، همت ائله‌یین خواهشاً. 56 میلیون. دانیشدیریب. بو آغلاسا دا آغلاییب دا، بو جماعتین سن الله. دا جماعت بیلیر ده، ماجرانی، پستو دا قویموشوق. آغلاتمایین بو. آغلاتمیرام ایشته، بو دردین دئییر ده، باشیوا دولانیم. دئ قارداش. دانیش با، مردمونان دانیش، آغلاما. ایش حل اولور با، آغلاما. آغلاما، ان‌شاءالله حل اولور. فقط ایسته‌ییرم بو گون حل اولا دا. بو مردمون، مردم ایسته‌ییر سسی ائشیتسین. هه، مردمون کؤمکلیگینه ان‌شاءالله ایسته‌ییرم، دئییرم ده، نه جور تهمت وورالار، بو پولو ییغاجاغام. اصلاً دئییرلر، جعفر اوغورلوق ائله‌ییر، یئنه پولو ییغاجاغام. من بو ایشی گؤرموشم، آخیره‌جن گئده‌جم. هر نه ایش اولور اولسون. من بو آللاهین یانیندا خراب اولماییم، هئچ ائله‌مز. نه قدر لباسیمیز بیر دردی قاباغی. دوستلار، 7 آیدیر یئرده‌دیر، سیزه قوربان اولوم. قارداش، خواهش ائدیرم، دانیش. هئچ کیمی یوخدور، دوستلار. نه ننه‌سی وار، نه دده‌سی وار. باشدا دولانلام. الله خاطر، وارثلر وورون. نه قدر 200 مین وورون، باخ، چوخ یوخ. 100 مین، 200 مین. اگر تاوانینیز دا یوخدور، الله خاطر، لایوی یوللایین بئش نفره. سیزه قوربان اولوم. جعفر، نئچه لازیمدیر؟ 30 میلیوناجان لازیمدیر. ییغمیشیق ان‌شاءالله. آخیرلری‌دیر. باشدا دولانلام. یا علی‌دیر. مشکلی مقصددیر، دوستلار. بودور، باخ، دوستلار. بورادا پوک استخوانی واردی. یوخ، باخ، بیر مفصلی عوض اولاجاق. تعویض مفصل. بیر یا نئچه ایل بوندان قاباق عوض اولوبدو. ایندی ده او بیریسی هه، قارداش، 30 میلیوندان آز قالیر. سیزه قوربان اولوم. خورده‌یی دئییرم من بورادا بیر، بونون یانینا دئیه‌میرم، دوستلار. الینیزدن هر نمنه، او پول کی واردی، بیرینه، مثلا، نذری زاد وئره‌جکسینیز. الله خاطر وئرین بونا. بیر نیت ائدین، وئرین بونا. الله سیزین بالالارینیزی ساخلاسین. او پول کی بو گون نمه، نؤکرم، عمی قارداش، اوره‌ییمیز، بیرینه نذرینیز وار، یا بیر قوربانلیغینیز وار، یا نمنه دا، الله خاطر، یا مشهده گئده‌سیز بیر 10 مین آتاسیز امام رضایه، ائله امام رضایه قوربان اولوم، آیاغین توپراغیم. وورون بونا، امام رضا سیزین کؤمه‌یینیز اولسون ان‌شاءالله. سمیه بیر گتیر ده، گل. سمیه درخواست وئرمه‌ییب. هه، وئریب ده. وئریب. قوی گتیریم. سمیه گلسه ییغیشار ان‌شاءالله.